انا حسبالي هذا النوع انقرض، بصح هو مازال كاين. العزاب الكادحين يتمناو ربي يرزقهم بزوجة صالحة يعيشوا معاها حياة طيبة. انت عزيزي المتزوج، ربي سبحانه انعم عليك بزوجة، هذه الزوجة ماهيش مقنين تشاخا كاشا، غير طيب وتغسل وذراري، كل يوم نفس la routine. مرة على مرة خرجها يا بنادم، مين ذاك اديها تريح في دارهم يامات. اللي قريب للجبل يطلع للجبل، اللي قريب للبحر اديها للبحر. مانيش نقول لك اديها للخماج، اهل الفساد ما ينوضوش بكري، اديها على 8 تاع الصباح تشم النسمه تاع البحر تبدل الجو. المراة اذا كانت نفسيتها تعبانة ما راحش توفي لك حقك كما ينبغي، ومن بعد يبداو المشاكل. المراة على المراة اللي جالسة كتصوب في دارها وتقاد امورها وتغسل ماعنها وتقاد راجلها وتقاد وليداتها، لا، داك ماشي عمل. ولكن ردوا البال، النظام الراسمالي تيوريك باللي هذا راه ليس بعمل. Tant que c'est un effort physique qui n'est pas moyennant argent، راه ماشي عمل، ce n'est pas du travail. كيقول لك واش كتدخل فيه فلوس، كيتعطاوها فلوس مقابل ذاك المجهود اللي كدير؟ كيقول لا لا، كيقول لك سمحي لنا الحاجه، هذه ماشي خدمه، هذا ماشي عمل.